ئامېرىكا ھۆكۈمىتى 2022-يىللىق بېيجىڭ قىشلىق ئولىمپىكىنى دىپلوماتىك بايقۇت قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئاقساراي باياناتچىسى جېن پساكى 6-دېكابىر دۈشەنبە كۈنىدىكى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق دېدى: خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرى ھەمدە باشقا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرى سەۋەبلىك، بېيجىڭ قىشلىق ئولىمپىكى ۋە مېيىپلار ئولىمپىك مۇسابىقىسىگە ھېچقانداق دىپلوماتىك ياكى رەسمىي ۋەكىل ئەۋەتمەيمىز. پساكى يەنە بېيجىڭ ئولىمپىكىغا قارشى بۇ بايقۇتنىڭ دىپلوماتىك ئىكەنلىكىنى، تەنھەرىكەتچىلەرنىڭ بۇنىڭ تەسىرىگە ئۇچرىمايدىغانلىقىنى بىلدۈردى. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇ قاتارنىڭ مۇئاۋىن باش مىنىستىرى، تاشقى ئىشلار مىنىستىرى شەيخ مۇھەممەد ئابدۇراخمان ئەل سانى بىلەن بىرلەشمە ئاخبارات ئېلان قىلدى. ئەل سانى يىغىندا تۈركىيە قاتار ئىستراتېگىيەلىك كومىتېتىنىڭ يەتتىنچى يىغىنىدا 12-يېڭى كېلىشىمنىڭ ئىمزالىنىشىدىن ئۈمىد بارلىقىنى ئېيتتى. مەۋلۇت چاۋۇشئوغلۇ بولسا ئىككى دۆلەتنىڭ ئىمزا قويۇشقا تەييارلانغان ھۆججەتلىرىنى ۋە ئىلگىرى ئىمزالانغان ھۆججەتلەرنىڭ ئىجرا قىلىنىش ئەھۋالىنى كۆزدىن كەچۈرگەنلىكىنى بايان قىلدى. خىتاينىڭ ئاتلانتىك ئوكياندا دېڭىز قىرغىقى بار ئېكۋاتور گۋىنېيەدە مەڭگۈلۈك ھەربىي بازا قۇرۇشنى پىلانلىغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. ۋال كوچىسى گېزىتىنىڭ ئامېرىكا ئىستىخباراتىنى ئاساس قىلغان خەۋىرىگە قارىغاندا، خىتاي ئېكۋاتور گۋىنېيىسى دېڭىز قىرغىقىدا تۇنجى مەڭگۈلۈك ھەربىي بازا قۇرماقچى بولغان. گەرچە ھەربىي بازا قۇرۇش پىلانى توغرىسىدا تەپسىلىي ئۇچۇر بېرىلمىگەن بولسىمۇ، ئەمما بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ ئاتلانتىك ئوكياندىكى ھەربىي مەۋجۇتلۇقىنىڭ بۇ رايوندىكى ئامېرىكىغا بولغان تەھدىتىنى ئاشۇرۇۋېتىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. بىرمىنىڭ ئاغدۇرۇلغان رەھبىرى ئاڭ سان سۇ كى بىر قاتار ئەيىبلەشلەر بىلەن سوتلانغان تۇنجى سوتتا 4 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىندى. سۇ كى ئاممىۋى توپىلاڭغا قۇتراتقۇلۇق قىلىش ۋە ۋىرۇسقا قارشى تۇرۇش بەلگىلىمىسىگە خىلاپلىق قىلىش جىنايىتى بىلەن ئەيىبلەندى. BBCنىڭ خەۋىرىگە قارىغاندا، سۇ كى ئۇنىڭغا قارىتىلغان بارلىق ئەيىبلەشلەرنى رەت قىلغان بولۇپ، 11 تۈرلۈك ئەيىبلەش بىلەن سوتلىنىۋاتىدۇ. ئامېرىكا ئالەم قاتنىشى ئارمىيەسىدە ۋەزىپە ئۆتەيدىغان گېنېرال داۋىد تومپسون خىتاينىڭ ھەربىي بوشلۇق يوشۇرۇن كۈچىنىڭ ئېشىۋاتقانلىقىنى ئاگاھلاندۇردى. ئامېرىكا تاراتقۇلىرىنىڭ خەۋىرىگە قارىغاندا، تومپسون بۇ ئالەم ئارمىيەسىنىڭ بارلىققا كېلىشىدىكى سەۋەبلەرنىڭ بىرى، دېدى. قازاقىستان پىرېزىدېنتى قاسىم جۆمەرت توقايېۋ رەسمىي زىيارەتكە كەلگەن ئۆزبېكىستان پىرېزىدېنتى شاۋكەت مىرزىيايېۋ بىلەن كۆرۈشكەندىن كېيىن، بىرلەشمە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزدى. توقايېۋ سۆزىدە ئىككى تەرەپنىڭ ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى ئىتتىپاقداشلىق دەرىجىسىگە ئۆستۈرۈشنى قارار قىلغانلىقىنى، بۇ قارارنىڭ ئىككى تەرەپ مۇناسىۋىتىنى يېڭى بىر سەۋىيەگە يەتكۈزىدىغانلىقىنى ئېيتتى. ئامېرىكىنىڭ سابىق پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ يېڭى ئىجتىمائىي تاراتقۇ تەشەببۇسى ترامپ ئاخبارات ۋە تېخنىكا گۇرۇپپىسى ۋە رەقەملىك دۇنيا سېتىۋېلىش شىركىتى بىر تۈركۈم مەبلەغ سالغۇچىلار بىلەن تەخمىنەن 1 مىليارد دوللارلىق مۇشتەرىلىك كېلىشىمى تۈزگەنلىكىنى ئېلان قىلدى.